صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا۔ آمین۔ سارے آکھو، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور صاحب العصر والزمان۔ میݙا اللہ، اس مجلس عزا کوں منظور و مقبول فرما۔ بانیٔ فرش عزا بھائی جاوید حسین دے رزق، مال، توفیقات خیر اچ اضافہ عطا فرما۔ خلاق کائنات، تمام پڑھݨ والیاں دی پڑھائی اور میں سیاہ کار دی نوکری، 14 دا خالق، اپݨی بارگاہ اچ بطور عبادت شمار فرما۔ سارے آمین آکھو۔ اس اوکھے دور اچ مالک اللہ ہر علی ولی اللہ پڑھݨ والے دی عزت، جان، مال دی محافظت فرما۔ خدایا، ساݙے وارث حقیقی سلطان کائنات سرکار حجت دا جلد ظہور فرما۔ رب صل علی الہ العالمین، بطفیل بیمار کربلا جناب سید الساجدین بھائی سلیم عباس دے فرزند تکلیف نال ہن، مالک صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ باقی وی جو مومنین حاضرین بیمار ہن، مالک صحت عطا فرماوے۔ بحق علی و بتول خدایا ساݙیاں دعاواں نوں مستجاب فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند تلاوت کرو سارے۔ ماشاءاللہ، کافی جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ اے اتنی اہم اور عظیم عبادت ہے کہ او لاشریک بھی اس وچ شریک ہوندے۔ سستی نہ کرو، سارے واجب اوجب سمجھ کے خاندان نبوت تے صلوات بھیجو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ جیندا جیندا علی امام ہے، بآواز بلند نعرہ حیدری۔ صلوات پھر بھی کوشش کرو، سارے تلاوت کرو۔ خلد تو شاہ شہیدان کی ملکیت ہے۔ بغیر کہیں انتظار دے میں اپݨی نوکری شروع کر ݙتی ہے۔ توجہ شرط واجب ہے۔ بھائی میرے پاسے ݙیکھ نوجوان، میں نوکری شروع کیتی ہے۔ خلد تو شاہ شہیدان کی ملکیت ہے۔ میں تھکا نہیں، میں بھلا نہیں، فقط تہاݙی توجہ دا طالب ہاں۔ جیڑھے لوگ بھائی عامر عباس ساݙیاں مجلساں تے اعتراض کریندن، بھئی آئے روز انہاں دیاں مجلساں، جلسے، جلوس، یزیدیت دے خلاف احتجاج، کیا ملدے شیعہ قوم کوں؟ انہاں نوں جواب پیا ݙینداں، اساں تاں رہبر اور پیشوا وی انہاں نوں منیا ہے جیڑھے جوانان جنت دے سردار ہن۔ یا علی۔ عرض کیتے، خلد تو شاہ شہیدان کی ملکیت ہے، پھر وہاں کون تمہیں اعلیٰ ٹھکانے دے گا؟ ارے سوچو تو سہی، جو تمہیں اپنی مجلس میں نہیں آنے دیتا، کیا تمہیں خلد کی جاگیر میں جانے دے گا؟ علی ولی اللہ۔ بسم اللہ۔ اے ہک ہک قدم بابا اڳوں تے چاؤ، نیاز حسین۔ اے پچھلے مومن اٹھی آؤ یار، اٹھی آؤ۔ جا تاں بچی پئی ہے۔ ہیں؟ بابا تساں ہی ݙے آ ونڄو یار۔ ہیں؟ یہ بلوچ عجیب ڳالھ، بلوچ ہی ہے نا، ہیں؟ اڳوں چا بچی پئی ہے یار، اٹھی آؤ اللہ دے بندے، اوݙے ویندے پئے، ایݙے آ ونڄو۔ زوار اٹھی آ یار، اٹھی آ۔ آ ونڄو، اڳوں آ ونڄو۔ بسم اللہ۔ مولا دے مداح تہاکوں اپیل کیتی ہے۔ بہرحال، تہاکوں زیادہ تکلیف ݙیوݨ مقصد نہیں ہوندا۔ جتنا جتنا تہاݙے ذہناں وچ مقام حسین ابن علی بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. المرسلين۔ صلوات۔ الصلاة والسلام على نبينا وطبيب قلوبنا أبي القاسم محمد المصطفى، صلوات۔ وعلى أخيه ووزيره ومشيره وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، علی ولی دی شان تے صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة۔ مصائب پڑھدا۔ میں اوں سئیݨ دا سلام پڑھے، جئیں پاسے تے ہتھ جو رکھے تے وت نہیں چایا۔ مخدومة المعصومة المحرومة عن حق ميراث أبيها، بنیاد میݙی زندگانی دی، بنیاد میݙی زندگانی دی، تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارتاں ہائے او ݙیندا ہاں، انہاں اجڑ ڳیاں پھپھیاں دی۔ بسم اللہ کراں بابا، میں ہزار دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں سئیں، میری جو نوکری ہے۔ بنیاد میݙی زندگانی دی، تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارتاں ہائے او ݙیندا ہاں، انہاں اجڑ ڳیاں پھپھیاں دی۔ کیڑھے ٹائم the بندے سمجھاواں چا۔ ڈھلدے پئن ݙاہویں دے ݙوپہر، غریب آ کھڑے خیمے اچ بھیݨیں دا آخری سلام کرݨ۔ اوں خیمے اچ آیا جتھاں حسین دا 22 سالاں دا ضعیف سجاد ستا ہویا۔ او چوٹی آلیا، کافی دیر غریب کھڑا رہیا ہے، منہ اسمان دو کر کے آہدن، واہ غربتا، میݙے اللہ، اڄ زندگی اچ پہلی وار سجاد میݙی تعظیم کوں نہیں اٹھی سڳیا۔ سید آہدے، جیڑھا میری تعظیم کوں نہیں اٹھی سڳیا، اللہ ڄاݨے پھپھیاں نال شام کیویں ویسی۔ بسم اللہ کراں بابا، میں ہزار دفعہ آکھاں، بے ریا عبادت ہے۔ روندا ہی کھڑا ہے تے پتر دا منہ چم کے آہدا کھڑا ہے، بنیاد میری زندگانی دی، تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارتاں ہائے او ݙیندا ہاں، انہاں اجڑ ڳیاں پھپھیاں دی۔ سید آہدے، رکھیں خاص خیال رقیہ دا، ایکوں کھا ڳئی موت پتراں دی۔ میکوں زینب بھیݨ ݙسایا ہے، ایکوں راتیں نندر نہیں۔ بسم اللہ، میں ہزار دفعہ آکھاں۔ سید آہدے، رکھیں خاص خیال رقیہ پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے کوں راتیں نندر۔ جی ہا سئیں۔ پارتاں ݙتیاں نے جیڑھی رلدی رلدی تہاݙے شہر لاہور اچ دفن آ تھئی ہے۔ وقت نہیں۔ بسم اللہ بابا، میں ہزار دفعہ آکھاں۔ ایں بند دے ضمن اچ ہک ٻیا ویݨ پڑھداں۔ ݙینہہ ݙہویں دے ڈھلدیاں تائیں بھیݨیں آس بھرا تے رہیاں۔ جݙاں آس بھرا تھی ختم ڳئی آ، کول سجاد دے ڳئیاں۔ سئیݨا ݙی اٹھی بیمار مہاری ٻچڑا، تیݙیاں پھپھیاں لٹیاں ڳئیاں۔ تطہیر قدیر دے پلیاں کوں اڄ منزلاں شام دیاں پئیاں۔ 2 یا 3 منٹ میݙے پاسے ݙیکھ۔ تیݙی ہنج نہیں رکیندا میں۔ اے ہنجواں دا سفر جاری راہوے۔ ݙو لفظ وسدے ویلے دے۔ بابا میں ہزار دفعہ آکھاں، میݙی جو نوکری ہے۔ غریباں دے رکھے خاص خیال، رقیہ دا ایکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے کوں راتیں نندر۔ بابا میں ہزار دفعہ آکھاں، میں کوئی تھکدا پیاں؟ میݙی جو نوکری ہے، بنیاد، بنیاد میݙی زندگانی دی تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارتاں ہائے او ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ سیدہ دے رکھے خاص خیال، رقیہ دا ایکوں کھا ڳئی موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے کوں راتیں نندر۔ سیدہ دے رکھے خاص خیال، رقیہ دا ایکوں کھا ڳئی موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے کوں راتیں نندر نہیں آندی۔ کُس ڳیا حسین، مک ڳئے ماݨ لئے پئی شام غریباں دی رات۔ علی دی دھی آہدی اماں فضہ، پوری زندگی میں ݙو لہجے پکائے نے، ہک بابے دا لہجہ، ݙوجھا غازی دا لہجہ۔ آہدی اے، اے ٻال عباس دے پہرے دے ہیلا کن، میں پہرا ݙیندی آں۔ بھائی جان بھرا دے یتیم اکٹھے کیتے نے، ہک سڑے ہوئے خیمے دی چوب چائی اس۔ پہلا چکر ولی آہدی اے، الحافظ والحفیظ، کہیں کہیں ویلے آہدی اے، غازی بھیݨ رل ڳئی ہے۔ بسم اللہ بابا، میں نوکر ہاں، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں سئیں۔ ایں رووݨ دا مُل قبر اچ پئے ویسی۔ جݙاں مومن دا تعویذ قبر بند ہوسی، حسین دا ویݨ آسی، گھبرا نہیں، میں آ ڳیا۔ ݙوجھا چکر ولی اے آہدی الحافظ والحفیظ، کہیں کہیں ویلے نجف دے پاسے منہ کر کے آہدی اے، بابا علی، پتراں دی جنگ ݙٹھی اے، دھی دا پہرا ݙیکھ۔ منبر دی قسم ہے، تریجھا چکر ولدی پئی ہے، آہدی ہے، آن آ محمد آ، ماء تے اوکھی بݨ ڳئی وے۔ ݙوہیں بھراواں دے لاشے اٹھن، وت جھڑن آواز آئے، اماں اوں ویلے سݙی آئی جݙاں ماݨ مک ڳئن۔ چوتھا چکر ولدی پئی ہے، بی بی فضہ دی دید پئی ہے فرات آلے پاسوں کوئی گھوڑے سوار پیا آندے۔ آہدی ہے، عالیہ اڄڑ ڳئی ہیں، اڄاں لٹݨ آلے رڄے نہیں، او سامݨے ݙیکھ، وت کوئی فوجی پیا آندے۔ بی بی آہدی ہے، اماں فضہ ایندے کولوں لڳی ونڄ، ایکوں آکھ علی دی دھی پئی آہدی ہے، میں بھرا دے یتیم اوکھے سمائن۔ آہدی ہے، جیڑھا کجھ لٹݨا ای سویرے لڳا آویں۔ بی بی فضہ اباہلے قدم چا کے رستے تے آئی ہے۔ او چوٹی آلے، او گھوڑے سوار دو ݙیکھ کے آہدی ہے، عالمہ غیر معلمہ پئی آہدی ہے، میں بھرا دے یتیم اوکھے سمائن۔ ماتمی او گھوڑے سوار نہیں رکا۔ علی دی دھی آہدی ہے، اکبر جاڳ، وت کوئی لٹݨ آلے آندے پئن۔ اکبر دے کپے ڳل اچوں آواز آئی، اماں اوں ویلے سݙی ای جݙاں برچھی کھا ڳئی ہے۔ گھوڑے سوار گھوڑا نہیں روکیا، برابر گھوڑا ٹریندا ہے۔ جݙاں علی دی دھی دے نیڑے آئے، جلال اچ آئی اے، گھوڑ سوار دے پاسے ݙیکھ کے آہدی ہے، رکدیں یا میں غازی کوں سݙینی آں۔ شرم نہ کر، شرم نہ کر، شرم نہ کر، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ یا میں غازی کوں سݙینی آں۔ گھوڑے سوار آہدے، ݙسا کتنے بھراواں دی بھیݨ ایں؟ بی بی آہدی ہے، میں 18 بھراواں دی بھیݨ آں۔ آواز آندے، کیڑھے بھرا تے زیادہ ماݨ وی؟ بی بی آہدی ہے، میکوں غازی تے ٻہوں ماݨ آ۔ بی بی آہدی ہے، بار بار جو میݙے غازی دا پچھدیں، میݙے غازی دا کیا لڳدیں؟ گھوڑے سوار دا متھا کوچ تے ونڄ لڳے، آواز آئے، پرے نہ کھڑ، میں تیݙا بابا علی آں۔ جیڑھے ویلے دی الحافظ والحفیظ دی ہکل ݙتی ای، میݙے کولوں نجف چھٹ ڳئی ہے۔ حق تاں بݨدا بابے نال ٻولیا، منبر گواہ ہے، اوں پاسے آئی ہے جتھاں پردہ دار ٻیٹھے ہن۔ آہدی ہے، مائیاں، میں علی دی دھی ہو کے سوالݨ بݨی کھڑی آں، کہیں کولوں چادر ہووے۔ آہدی ہے، میݙا بابا آ ڳیا ہے۔ مکیندا پیا، اتھاں ہی مکیندا پیا۔ میݙا بابا آ ڳیا ہے۔ علی بادشاہ نونہاں تے دھیاں دے آدھی چا ٻیٹھن، بھائی عامر عباس بڑی مقبولیت آلی مجلس ہے۔ دھیاں کوں تسلی ݙتی نے، آواز آئی، عالیہ میکوں ݙسا کیویں تیݙے اکبر کوں برچھی لڳی ہے؟ آہدی ہے، بابا، اڄاں صبح دی نماز توں فارغ ناسے ہوئے یا عمر سعد پہلا نیزہ ساݙے خیمے اچ مارے۔ اکبر برچھی نال لتھے، بھرا عباس دے بازو قلم ہوئن۔ اصغر کوں تیر لڳے، دیگر ویلے بابا میں 70 قدم تے قاتل کوں قرآن ݙکھیندی رہی ہاں۔ میں آہدی رہی ہاں، نہ مار، میݙا تسا بھرا ہے۔ آہدی ہے، بابا ݙکھا ݙکھا ضرباں مریندا رہیا ہے۔ منبر گواہ ہے، دھیاں کوں تسلی ݙیوݨ دے بعد نونہاں کوں تسلی ݙتی نے۔ پہلے پہلے او نونہہ آئی ہے، جیندا جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ آہدن، فروا تیݙے قاسم دے وݙے ارمان ہن۔ آواز آئے، اکبر دی ماں تیݙے اکبر دے وݙے ارمان ہن۔ وت ہک نونہہ آئی ہے، آہدی ہے، یا علی، ہر کہیں دے ٻولی ٻولیندے آئن، میݙا ٻولی نہیں ٻول سڳدا۔ آہدن، تیݙے اصغر دے وݙے ارمان ہن۔ نونہاں کوں تسلی ݙتی نے، دھیاں کوں تسلی ݙتی نے۔ ہݨ کہیں ویلے علی بادشاہ سڄے ݙیہدن، کہیں ویلے کھٻے ݙیہدن۔ بی بی آہدی ہے، بابا کیا ٻیٹھے ڳلیندے آؤ؟ سید آہدے، میکوں سکینہ نہیں نظر آندی۔ دور ٹٻے تے ونڄ ٻیٹھی، آہدی ہے، ݙاݙا اڄ پتہ لڳا ہے سکیاں دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں ہن۔ آہدی ہے، میں دیگر ویلے سݙیندی رہی ہاں، جݙاں شمر ضرباں مریندا رہیا ہے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔